الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. جملہ مومنین، مومنات، شہدائے ملت جعفریہ، بالخصوص بانیان دے جملہ مرحومین واسطے سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ الٰہی، آل محمد دی عزت و عظمت واسطے بانیان دے جملہ مرحومین دی مغفرت فرما، درجات عالی و متعالی فرما، اس دا ثواب شہدائے ملت جعفریہ دے روح کوں ایصال فرما۔ انہاں مومناں دے روح کوں ایصال فرما، جیڑھے دنیا توں ٹر ڳئے تے دنیا تے فاتحہ پڑھݨ والا کوئی نہیں رہیا، درجات بلند فرما۔ الٰہی، دور دراز نزدیک توں جتھوں جتھوں عزادار جھل کے بتول دے ٻچڑے دی مجلس شریک ہے، ساریاں دے مرحومین دی مغفرت فرما۔ دنیا دے جس جس کونے اچ بتول دے پاک ٻچڑے دے عزادار مریض ہن، لباس صحت عطا فرما۔ بے اولاد مومنین کوں صاحب اولاد فرما۔ قرضدار مومنین دے قرض دور فرما۔ یوسف زہرا حجت القائم دے ظہور اچ تعجیل فرما۔ علماء حقہ دے سائے ساݙے سر تے قائم اور دائم فرما۔ میرا مالک، ساݙی دعا مستجاب کر کے ساݙے تے احسان فرما۔ اگر تکلیف نہ سمجھو، انہاں دعائیں دی قبولیت واسطے ہک محبت بھری صلوات پڑھو۔ میں کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ بانی دی حیثیت نال حاضری ہے۔ میرے بعد انتہائی واجب القدر میرے قبلہ تشریف فرما ہن۔ ہک جملہ مصائب دا پڑھ کے میں منبر انہاں دے حوالے کرݨ لڳا۔ مجلس عزا دی قبولیت واسطے بلند تر صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام، والصلاة والسلام على الرسول المسدد والأمجد والمحمود الأحمد، سيدنا ونبينا ومولانا أبي القاسم محمد سيد العرب والعجم، مكي المدني، قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ حسنین دے نانے دی عزت تے بلند صلوات۔ والصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه علي بن أبي طالب، أمير المؤمنين، نجف دے والی دی عزت صلوات۔ زینت المسجد والمنبر فاتح الأحد والبدر والحنین، پیر العلم ابی الحسن والحسین، سید الاولیاء، امام الہدیٰ، امیر المؤمنین۔ والصلاة والسلام علی السیدۃ الجلیلۃ الجل وسدی آئے محمد دی۔ میں بسم اللہ کراں۔ جیڑھا پرسہ ݙیوݨا ہے، میں مجلس بس اتنا ہی پڑھݨا ہے، میں بسم اللہ کراں۔ والصلاة والسلام علی السیدۃ الجل وسدی آئی۔ نبی بابا دروازے تے رک ویندا ہا۔ مخدومۃ المظلومۃ المحرومۃ عن حق میراث ابیہا، بابے دے بعد آہدی ہئی، تیݙے بعد مینوں رووݨ ہی کوئی نہیں ݙیندا۔ واہ بھئی واہ، میں بسم اللہ کراں۔ میں لکھ واری آکھاں، جݙاں وسدی آئی، نبی بابا دروازے تے رک ویندا ہا، پچھدا ہا، زہرا، میں گھر آواں؟ بی بی پاک فرماوے ہا، بابا، پیو کول دھیاں دے پردے نہیں ہوندے۔ والصلاة والسلام علی الحسن المعصوم المسموم۔ مسموم کچھے آلیاں اوکوں آہدن جینوں ہک وار نہیں، کئی واری زہر ملے۔ والحسین الغریب، جیڑھا روݨ ٹر آیا ہے۔ کون غریب؟ ایں واسطے میں منبر چھوڑ ݙیوݨا ہے۔ جݙاں وسدا ہا، جبریل جھولا جھلیندا، نانا مہر نبوت چا کے مدینے دیاں ڳلیاں دی سیر کریندا۔ جݙاں اڄڑیا ہے، بھرا دا کفن کوئے نہ، بھیݨ دی چادر کوئے نہیں۔ میں لکھ واری آکھاں سئیں، میں لکھ واری آکھاں، کوئی جلدی نہیں، میں لکھ واری آکھاں، ہݨ سݨدے پئے ہاوے، جتھاں میرے بھرا جملہ چھوڑے، میں اوہو جملہ مکمل چا کراں۔ لتھا ٻیٹھا ہے غریب، آہدا ٻیٹھا، کوئی ہے جیڑھا میری مدد نوں آوے؟ جیندے ہتھ پتھر ہا، اوں پتھر مارے ہے، جیندے ہتھ تیر ہا، اوں تیر مارے ہے۔ جینوں کوئی شے نہیں لبھی، اوں کربلا دی گرم ریت چا کے ماری ہے۔ سید ہکو آواز آندا، سنڄاݨ کے مارو، جیکوں مریندے ودے ہو، میرا نانا رسول ہے، میری ماں زہرا۔ آفرین، اجرکم علی اللہ۔ جی میں نوکر ہاں۔ آہدا ودا، جیکوں مریندے پئے ہو، میرا نانا رسول۔ کیوں آہدا پیا جو میرا نانا رسول ہے؟ متاں کہیں نوں پتہ نہ ہووے، جیکوں مریندے پئے کون ہے، توں آہدا میرا نانا رسول ہے، میری ماں زہرا ہے۔ آفرین۔ اجرکم علی اللہ، مالک تہاݙی مکاݨ منظور فرماوے۔ آہدا ٻیٹھا، میرا نانا رسول ہے، میری ماں زہرا ہے۔ او کمینہ ٹریا ہے، جے اللہ دا عرش ہلائے، جے رسول دی قبر ہلائی ہے۔ قبلہ موجود، راوی آہدے، شمر جالس علی صدرہ، شمر اوں جا تے آ ٻیٹھے جتھ سکینہ سمدی ہئی۔ ایں ذرا ماری، ذرا مار کے ہٹ ڳیا ہے۔ غریب پچھیا ہے، ذرا مار کے کیوں ہٹ ڳئے؟ آہدے، ݙیہدا کھڑاں بھیݨ آندی ہے یا نہ۔ او جوانو، بزرگاں، وطن آلیو، بھیݨیں مر ویندین جوانو، بھراواں دے قاتلاں نال نہیں ٻلیندیاں۔ جݙاں اے ذرا مار کے ہٹ ڳئے، بھیݨ قرآن چا کے ودی آہدی اے، نمار ایندے چھڑاوݨ آلے، آفرین۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، بھیݨیں مر ویندیاں ہن، بھراواں دے قاتل نال نہیں ٻلیندیاں۔ اے ذرا مار کے ہٹیا ہے، بھیݨ قرآن چا کے لڳی ہے، آہدی ہے، نمار ایندے چھڑاوݨ آلے مارے ڳئے۔ ایندا اکبر سم ڳئے، ایندا عباس سم ڳیا ہے۔ جئیں ویلے تساں ہتھ جڑیندے ہو، میکوں ݙاݙی دی گردا منظر یاد آ ویندے، جݙاں ضرباں مریندا کھڑا، جݙاں 4 سال دی دھی ہتھ جوڑ جوڑ کے ودی آہدی اے، نمار میݙا اللہ راہسی بابے۔ میں نوکر ہاں سئیں، میں لکھ واری آکھاں، 4 سال دی دھی ہتھ جوڑ کے آہدی ودی آئی، نمار میݙا اللہ راہسی بابے۔ ابتدائے مجلس، غریب دے غم اچ رووݨا عظیم ثواب۔ میں منبر چھڑیندا پیاں، ضرباں چل ڳئے، 11 دی رات لہہ پئی اے، بھیݨ نہیں آ سڳی۔ اگر بھیݨ نوں اطلاع مل ونڄے، ہک نفسیاتی لفظ پڑھ کے منبر چھوڑݨ لڳا، اگر بھیݨ نوں اطلاع ملے جو بھرا لحظے دا مہمان ہے، بھرا ٹر ڳیا ای، بھیݨاں نوں رکھی ہوئی شے نہیں لبھدی، چادر شریعت دی پا کے انہائیں ٹر پوندیاں جن تے بھرا دی حویلی دا دروازہ ہووے۔ اگر بھیݨ آوے تے جنازہ قبرستان ٹر ڳیا ہووے، بھیݨیں گھر نہیں ٻہندیاں، ول انہائیں ٹر پوندیاں جن تے قبرستان ہووے۔ او شریف عزاداراں، جݙاں بھیݨ آوے، ہر غیرت مند کنڈ کر ویندے جو غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ جتنی غریب بھیݨ ہووے تے جتنا ہی غریب بھرا ہووے، نہ سݨسیں جو کݙاہیں بھیݨ ویݨ کرے، ہائے او میݙا غریب ویرݨ۔ کیڑھا بندہ ہے جیڑھا اڳلے جملے تے نہ روسی؟ ہر بھیݨ دا ویݨ آہدے، ہائے او میݙا سردار ویرݨ، ہائے او میݙا امیر ویرݨ، جیکوں میں کھڑا پڑھدا او جنت دا سردار حسین۔ جݙاں 11 دے سوا پار ݙینہہ دے بھیݨ اے آہدی ہے، ہائے او میݙا غریب ویر۔ آفرین، آفرین، اجرکم علی اللہ۔ بھیݨ اے بھرا دی لاش آہدی ہے، ہائے او میݙا غریب ویرݨ۔ ݙوجھا ویݨ آلیا کر کے آہدی ہے، ہائے او میݙا اللہ راہسی ویرݨ۔ بھیݨیں بھراواں کوں ملن تاں بھراواں دا منہ چمدیاں ہن۔ بی بی ارادہ کیتے جو بھرا دے منہ تے بوسہ ݙیواں، سر نال کوئی نہ۔ ہتھ چائے، ہتھ جمال دا ظلم، انگل کٹی ہوئی، ہولے جیہے آہدی ہے، میری ماں زہرا دا پتر توں ہیں، مدینے آلے محمد دا نواسہ حسین توں ہیں، جے توں حسین ہیں تاں ݙسا، اینا اینا لباس کا اور تیرا لباس کھن ڳئے؟ اوں ویلے کپے ڳل اچ آواز آئے، جیندا سورج حیا کیتا، او زینب توں ہیں۔ جے توں علی دی دھی ہیں، ݙسا، اینا اینا ردا کے تیݙی چادر کھن ڳئی ہے؟ علی میں نوکر ہاں، ہتھ نہ جوڑو، جݙاں بھرا پچھے جو تیݙی چادر کھن ڳئی ہے۔ شہید زندہ ہوندے نو ویلے بھیݨ کھڑی آہدی، اڄاں خون اطہر او تیݙی گردن دا، میݙا ویر نہ بند تھیا، ہک دستہ گھن۔